علي ملاح جو ننڍڙو فرزند به موجود آهي، جيڪو اسان سان گڏ ڪرسي تي ويٺو آهي. هوشيار جي ملاح، رائي جي ملاح. هوشيار جي ندي ۾ پنهنجو داء تيل بچاء، هڻي جو اڇلائي ڪري ڌام ڇڏائين. الله. هوشيار هن ۾ هن ۾ مٿان هن ۾ هڻيس، هن ۾ هڻيس، هن ٻي ۾ هڻيس، ٻي ۾ هڻيس. ها هاڻي هڻيس، هڻيس، هن کي چانهه جي پٽي هن هڻيس. تيسين تاڙي لڳي ملاح جي، ملاح پنهنجي ڳوٺ جو آ. آئوٽ واري کي باقاعدي انعام ڏيو. ندي ملاح جو قدر ڪريو. اوهان جو ڳوٺ جو پهلوان هوشيار جي بچاء. وڙهي ڏيکار، وڙهي ڏيکار. ڀلي جوڙي، ڀلي، ڀلي. الله اهو اٿئي. چريا وقار شير واري ڀايون ته ان وقت جي. ڪيو اهو اٿئي ٽريڪٽر. ڀلي جوڙي قسم خدايو. اي مل گڏ، مل گڏ وا. اشار جي ٽريڪٽر. هاء ري هاء. انعام ڏيو سجا جا ڪري اهي. هاء ري ماما اسحاق. وٺي ويو. هوشيار. بس امير شيدي ليڪو ڪار ڪونهي وا ليڪو نا ڪڍ ليڪو نا ڪڍ بچا ليڪ بچا ليڪو ڪار ڪونهي هاڻي سدا ملا تون ڪير آهي هل ايڏو ڌڪ ايڏو ظلم وڃ ههڙو ڌڪ مون سال ۾ ڪونه ڏٺو آهي. ڪيتو واحد به شيخ پهلوان. هاڻي هتي لالا غلام حسين پٺاڻ. ٺيڪ ابا هي چاچو پير حسن وڏو آ پنهنجي مائٽن جيترو آ هن چاچي کي خدا ڪرڻ سڀ ڏيو. وڏيري غلام حسين ڪان جون مهربانيون جو صدر سومار فقير کي 100. ۽ مڪلي ٽي وي جيڪو ضلعي ٺٽي جي پهلوانن جو channel Makli T V Makli T V اوهين چوندا ته هي ملاکڙو اوهان جي اڳيان. ملسي غفور ملسي ملسي غفور ملاح ۽ پهلوان غني سمون. واه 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 غفور واه. دوستو! ڳوٺ حاجي حبيب الله ميمڻ، ميمڻ ڳوٺ کان اسان هن کي welcome most welcome ڀليڪار ٿو چئون. هٿ ۾ ٿيو. اڄ ڀاء آيو. هاء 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 هاء. ڳوٺ رحيم بخش ميمڻ، ميمڻ ڳوٺ کان اسان دل واه گلا بلوچ واه سڀئي دوست بلوچ انعام ڏيو. بس سائين جو چئو بس لڳي تاڙي سائين جو چئو سائين جو چوڻ ڪر سدائين خوشي هوندي لڳي تاڙي. ابا ابا. کڻ پنهنجي مهمان کي کڻ هاڻ مهمان آ تنهنجو. ڀاء سائين بخش چانڊيو 500 انعام هاڻي ٿو صدام ۽ پهلوان وڪي ڪوشي جي. جو انعام موڪليو 200 روپيا ملڪ واه بس بس غفور بلوچ ابا ڪرسي ۾ اڳيان لاء ۽ ڪونه ويٺو پري ٿيو ڏسان ٿو لهه اٿ زمين شيدي گلاب بلوچ سائين رياض صاحب باچا اياز شاهه جو ڀاء پهلوان جو انعام ڏي بس واه گلاب بلوچ واه واه بلوچ واه انعام ڏي بلوچ. گڏ هوندا آهيون جتي ڪٿي منهنجا ٻئي ڀائر آهن وڏا. سخت مقابلا. هوشيار the شيدي ان تي شاگرد جو ٻوڙيو آ. ڀائي گلاب بلوچ مون تي پڙهو ڏنو آ پهرين جوڙ ۾ وڙهندو آهيان پر اڄ مون تي بلوچ پڙهو ڏنو آ هاڻي بلوچ جا ڌڪ جي ڪار جيڪو رات ڪندو اهو پيء جو پٽ ئي ڪونهي. تاڙي تاڙي لڳي رپيٽر جي تاڙي. بلوچ اتي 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 هاڻي وئي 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 ماڻ وئي اي وئي ري اري وئي ري اتي وئي ري ملا گوڙا ڦٽايو سائين ميان جو هر ڌڪ سنڌ پوليس والي جي اپيل آهي ماڻ بڙي واري ري. مهرباني اسان جي آيل ڀائرن سنڌ پوليس جو.